محترم ناظرین، ڈاکٹر عفان صاحب دی ویڈیو تے بڑا شور ہو گیا ہے، بڑا شور ہے کہ ڈاکٹر عفان نے اس طرح ویڈیو بنا چھڈی، کساناں دا بڑا غرق کر چھڈیا، انہوں نے پیسٹیاں منڈی چشتیاں فروٹ منڈی والے انہوں نے بھی بڑے جڑا نا سختی نال ڈاکٹر عفان صاحب نو جڑا ہے مخاطب کیتا ہے۔ ایک اور ویڈیو دیکھی ہونی ہے، بڑے پیارے سوشل میڈیا کنٹینٹر نے، بہت اچھے کنٹینٹ بناندے نے، تے کدی انہوں کا نام نہیں لیا ہونا، عمر صاحب کا نام کسی نے لیا، تو عمر صاحب نے بھی ایک ویڈیو بنائی ہے۔ تو میں پھر ایک ریکویسٹ کرنا، گلوں کے گل یاد آ گئی کہ بہت سارے دوست نے جنہوں نے کنٹینٹ بڑے دھیان نہ بنانے چاہیے، ویخ کے وہ یہو جہ کنٹینٹ بنا کے ساڈا معاشرہ اس کنٹینٹ تو متاثر ہو کے کیا انہوں فالو تو نہیں کرنے لگ جاتا، یا اس کے کوئی منفی اثرات تو نہیں پہنتے اس کنٹینٹ کے اتنے، اس معاشرے کے اتنے اس کنٹینٹ کی وجہ سے۔ لہٰذا میں تربوز تے کوئی نہیں لے کے بیٹھا، تے نہ میں تربوز لے کے بھنن لگیا، تے نہ میں رنگ لے کے بیٹھا کہ اے لو رنگ تے اے لو تربوز۔ گل کرن لگیا حق دی، تے گل کرن لگیا سچ دی۔ حق تے سچ دا ساتھ دینا الرضا فارم دا حبی حق بنتا ہے، تے میں بھی اپنا حق ادا کرن واسطے اے ویڈیو بنا رہا ہوں۔ دوستو، سب تو پہلے تے تہانوں ریکویسٹ ہے کہ اس ویڈیو نو شیئر کریا جے، جتنا ہو سکے شیئر کریا جے۔ مقصد یہ ہے کہ انہاں دوستاں تک یہ ویڈیو پہنچانے کے، اس مطلب فارمر دا جڑا نقصان ہون لگیا ہے یا جڑا فارمر دے پیچھے مافیا لگا ہوا ہے، انہاں دے دا ساتھ دین والے جڑے دوست نے، انہاں تک یہ ویڈیو لازمی تسی پہنچانی ہے۔ دوستو، ویڈیو میں بنا رہا ہوں تربوز اتنے، تو تربوز دا بیڑا غرق کرن واسطے جڑیاں کوششاں کیتیاں جا رہی ہیں، جڑیاں ملٹی نیشنل کمپنیاں نے، جڑیاں فضول تے بے سود بیکار قسم دے مشروبات بنا کے مارکیٹ دے وچ سٹن جا رہی ہیں، تے سٹی جا رہی ہیں، تے عوام دا وی بیڑا غرق ہوئی جا رہا ہے مشروبات پی پی کے۔ اے انہاں دے خلاف ویڈیو ہے، باقی جڑے دوست نے جنہاں نے وچ دے حصہ پایا اس دے خلاف ویڈیو بنائی، کئیاں دوستاں نے دے حق وچ ویڈیو بنائی، انہاں سباں دی گلاں دے اتے تھوڑی جی روشنی پاؤن واسطے میں ویڈیو بنا رہا ہوں۔ تے گل شروع کردیاں کہ رنگ لا کے ویڈیو بنائی گئی، یا رنگ لگے ہوئے تربوز نو پھاڑیا گیا، یا پھر انہوں ٹیکے لائے گئے کلر چاڑن واسطے، تے اے ایکچوئل معاملہ کتھوں شروع ہویا؟ محترم ناظرین، ڈاکٹر عفان صاحب دی ویڈیو تے بڑا شور ہو گیا ہے، بڑا شور ہے کہ ڈاکٹر عفان نے اس طرح ویڈیو بنا چھڈی، کساناں دا بیڑا غرق کر چھڈیا، انہوں نے پیسے لے لے، وچ کلر انجیکٹ ہویا سی، ٹیکے لگے ہوئے سی، انہوں نے جڑا انہوں نے اگے جڑا تربوز پیا سی وہ باقاعدہ پلانٹ تے پلانڈ گل ہے۔ بالکل یہ چیزاں حق سچ نال نہیں ملایا جانا چاہیے۔ ڈاکٹر عفان صاحب جڑے نے وہ ایک ڈاکٹر نے، اور عوام دی صحت دا جڑا ذمہ ہے انہوں دے ہتھے ڈاکٹروں دے، تو انہوں نے اپنا پوائنٹ آف ویو بیان کیتا۔ میرا خیال نہیں کہ ڈاکٹر عفان صاحب اس طرح کی کوئی حرکت کرن کہ ایک پرسنالٹی ہو کے، ایک لیجنڈ بندہ ہو کے، اور اتنا سوشل میڈیا تے ماشاءاللہ لوگ انہوں سراہن دینے، اور اچھے اچھے موضوعات تے ویڈیو بھی بنا دینے۔ دل تو نہیں مندا میرا، لیکن اللہ دے کماں دا کوئی پتہ نہیں ہوندا، کوئی بھی مسلمان بھائی، کوئی بھی دوست بھائی کسی بھی جگہ دے خطا کر بیٹھے، تو مقصد کہنا ہے کہ ڈاکٹر عفان صاحب دی ویڈیو دے تے دوستاں نے ہاتھ پایا، تو انہوں شیئر کر کر کے تو لوگوں کے اگے رکھا کہ جی عفان صاحب نے تربوز دی فصل پیچھے پہ ہوئے۔ تسی ایک اور ویڈیو دیکھی ہونی ہے، بڑے پیارے سوشل میڈیا کنٹینٹر نے، بہت اچھے کنٹینٹ بناندے نے، تے کدی انہوں کا نام نہیں لیا ہونا، عمر صاحب کا نام کسی نے لیا، تے عمر صاحب نے بھی ایک ویڈیو بنائی ہے، تے انہوں دی ویڈیو میں خود دیکھی ہے، وہ دیکھن تو بعد مینوں یاد سی کہ عمر نے ویڈیو بنائی ہے۔ اس ویڈیو دے وچ وہ کلر لاندے نے تربوز نو توڑ کے، وہ کلر لا کے وکھاندے نے پارٹی نو، اور سودا کر لیندے نے کھیت دا، جڑا انہاں دا کنٹینٹ ہے۔ خضر عمر دی گل کر رہے ہیں بھائی جان، خضر عمر بھائی نے اے کام کیتا، اے ویڈیو پائی، اس تو بعد پتہ نہیں کوئی گل بھی کوئی بندہ کسی جگہ تے پکڑ سکدا ہے۔ ایسی گل نہیں ہے کہ خضر عمر نے ایسے چکر چ ویڈیو بنائی ہے کہ اے لوگ اس طرح کرن لگ پین، وہ اپنی تربوزہ نے بیڑا دھون لگ پین۔ پہلی گل تو کسان پس چکا ہے، اور اس پچھے کسان دے اتنے مزید بلڈوزر نہ چلاؤ۔ اس جڑا سوشل میڈیا دے اتنے ایشو اٹھا ہے، اس ایشو نو دباؤ،
یہ کسی کام کا نہیں ہے، یہ فضول ہے اور بالکل ناجائز ہے کسان کے حق دے وچ۔ میں خود فارمر ہاں، مینوں اس چیز کا دکھ ہویا اور دکھ ہونے تو بعد میں ویڈیو بنا رہا ہوں۔ میں بالکل اپنے سامنے تربوز رکھ کے بیٹھ جاتا، میں تربوز کے کھیت چلے جاتا، لیکن میرا مقصد ہے کہ اپنا پوائنٹ آف ویو دینا، میرا مقصد ہے کہ اپنی وہ گلیں جہاں میں ویکھیاں نے اور جو حق نے سچ نے انہوں نے تھوڑے اگے رکھنا۔ خضر عمر بھائی نے بھی ویڈیو بنا لی، ڈاکٹر عفان صاحب نے بھی ویڈیو بنا لی، تو ایک سارے اینکر نے لاہور دے انہوں نے بھی ایک ویڈیو بنائی، تو وہ بندہ اتنے سیل کرتا پیا تربوز، سیل کرتا پیا تربوز کے کول ہی وہ ٹیکے لا لا کے پائی جا رہا ہے۔ پہلے لفظ یہ نے کہ میں اپنے بچوں کی روزی ویکھاں گی یا میں لوگوں کی صحت ویکتا رہا، تو میں تو جی یہ ٹیكے ٹھوک رہا جی، میں تو یہ ٹیكے ٹھوکاں گا کرن واسطے، تربوز نو رتا کرن واسطے۔ مقصد کہن دا اے دوستو کہ کیا یہ چیزاں ساڈے معاشرے وچ پکڑیاں نہیں جاندیاں، کیا یہ چیزاں حقائق جڑے نے لوگوں کے سامنے نہیں آتے، کیا ایسے اچھے کنٹینٹ کریٹر، اچھے بڑے یوٹیوبر یا جتنے بڑے سوشل میڈیا فالوورز رکھن والے دوست ان چیزوں کو لوگوں کے سامنے نہیں لیا سکتے؟ بالکل لیا سکتے ہیں۔ میرے خیال دے وچ تاں عمر نے بھی ایسا کوئی سوچ کے ویڈیو نہیں بنائی ہونی کہ اس چیز اگے لے کے جان فارمر تو کلر کر کے سیل کرن اپنی فصلاں، جسٹ ایک مزاحیہ کنٹینٹ بنا تو انہوں کا مقصد ہوتا ہے نارملی۔ تو عفان صاحب کا بھی یہ مقصد قطع ہی نہیں سی کہ تربوز کی فصل جڑی ہے انہوں اٹیک کیا جائے تو فارمر کا نقصان کیا جائے، جڑا میرا اندازہ ہے، میں اپنا ویو دے سکتا۔ تو جڑے وہ دوست نے جنہوں نے یہ ویڈیو بنائی ہے کہ جی انجیکٹ کر کے تربوز تو وہ کر رہے ہیں، میرے خیال دے وچ انہوں نے تھوڑا جہا غفلت کر لی ہے، انہوں نے یہ غفلت نہیں کرنی چاہیے سی۔ اس تو بعد جناب بہت سارے دوستوں نے ویڈیوز بنائی نے کہ کسان کا تربوز جڑا وہ خراب نہ کرو، وہ دی فصل خراب نہ کرو۔ میں انہوں کا بڑا ممنون ہاں، مشکور ہاں۔ ساڈے دوست چشتیاں فروٹ منڈی والے انہوں نے بھی بڑے جڑا نا سختی نال ڈاکٹر عفان صاحب نو جڑا مخاطب کیتا ہے۔ میں انہوں نے بھی ریکویسٹ کرا گا کہ ایک دوسرے خلاف بالکل نہ جاؤ، اے وقت خلاف ہون دا نہیں ہوندا، اے وقت ہوندا ہے حقائق سامنے لیان دا۔ حقائق تسی ڈاکٹر عفان نو وکھاؤ یا تسی جڑے کنٹینٹ کریٹر نے انہوں نے تسی انہاں چیزاں تو ہٹاؤ، انہوں نے دسو کہ بھائی یہ چیزاں نے۔ میں پھر ایک ریکویسٹ کرنا، گلاں دے وچوں گل یاد آ گئی کہ بہت سارے دوست نے جنہاں نو کنٹینٹ بڑے دھیان نہ بنانے چاہیے، ویکھ کے وہ یہو جہ کنٹینٹ بنا کے ساڈا معاشرہ اس کنٹینٹ تو متاثر ہو کے کیا انہوں فالو تو نہیں کرنے لگ جاتا، یا اس دے کوئی منفی اثرات تو نہیں پہنتے اس کنٹینٹ کے اتنے، اس معاشرے کے اتنے اس کنٹینٹ کی وجہ نال۔ لہٰذا بہت سارے دوست نے وہ سوچ کے کنٹینٹ بنایا کرنے، انہوں کا بہت شکریہ ہوئے گا۔ تو جڑے دوست ایک دوسرے کے خلاف گلیں کرتے پے نے جی، وہ فلاں نے انج کرتا تو فلاں نے انج کرتا، بالکل انہوں نے بھی میں ریکویسٹ کرنا کہ وہ ذرا کول ڈاؤن ہون، تو اچھی گلیں کرو ایک دوسرے حق کے اچھی گلیں کرو۔ اور یہ جی میری ویڈیو ہے، یہ مقصد میرا مقصد سے کہ میں اپنا ویو دیواں کہ کوئی ایسا بالکل کوئی ایسا معاملہ نہیں ہے، نہ کوئی کسان اپنی فصل کو خراب کرتا ہے تو نہ ہی کوئی اتنا نقصان کرتا ہے اپنے پیروں تک کہاڑی مارتا ہے۔ تو دوستو تربوز کھاؤ، گرمی کا تحفہ ہے، اللہ تعالیٰ کی نعمت ہے، قدرت کا ایک بہت شاندار جڑا صحت واسطے ایک فروٹ ہے، اس کو تسی بالکل کھاؤ۔ کوئی شک شبہ ہوگی تو ہاں غلطی نہ کرو، دیکھ کے کھاؤ۔ بہت سارے لوگ ایسا کر بھی سکتے ہیں کہ اپنی کچی فصل پوٹ کے لیا کے مارکیٹ سٹ دین، تو انہوں نے انجیکٹ کر کے جناب ٹیکے تو وہ کلر چڑھا دین۔ لہذا یہو جہ جڑا مال ہے اس مال نو کھان تو پہلے ضرور ویکھ لو، تو جڑا صاف ستھرا مال ہوں دور ہی نظر آ جاتا ہے کہ وہ صاف مال ہے، وہ تو کوئی ٹیکا نہیں لایا ہوں، ٹیکا لگا جڑا فروٹ ہے وہ نظر آ جاتا ہے کہ یہ تھوڑی چبھن ہوئی ہوئی ہے، یہ دو نمبر من لگ رہا ہے۔ تھی پھر جدو کٹ کے گھر کھانے ہو بیٹھ کے اپنے بچوں کے رکھ دو، ادھر بھی تھی احتیاط کرو۔ بہت شکریہ تا ویڈیو ویکھن کا، میری ویڈیو پسند آئے تو اس میں شیئر بھی کرنا، اور اتنا شیئر کرنا، اتنا زیادہ ویو کرنا کہ دوستو یہ انہوں دوستوں تک پہنچ جائے جڑے دوست اس تربوز کے ویڈیو بنانے کے شامل نے، اور انہوں نے اس چیز کا احساس ہو کہ اسی یہ غلط ویڈیو بنائیے، اس ویڈیو بنانے نال سارے معاشرے کا، سارے کسان کا، تو ساڈے جڑا معیشت کا بھی نقصان ہے۔ لہٰذا تسی ان چیزوں تو دور رہو، فارمر دے حق تلفی بالکل نہ کرو، فارمر بہت پچھ چکا ہے، نہ تو ارباب اختیار فارمر کا کچھ سوچتے ہیں، تو نہ اگر اسی بھی ایک دوسرے سوچنا ختم کرتا چھوڑ دیتا تو پھر ساڈا کون سوچے گا، اللہ ہی ساڈا وارث ہے جناب۔ بہت شکریہ، سدا سلامت رہو۔
پاکستان زندہ باد۔